مئا موڳا مٽر ايترا پئسا آڻيندين ڪٿان جو گهر جو خرچ به هلائيندين، ڪڪڙ جون قسطون به لاهيندين ۽ شرط به رکندين. داٻا نه ڏي، داٻا نه ڏي. زال آهين زال ٿي رهو ۽ ماسترياڻي ٿيڻ جي ڪوشش نه ڪر. نڀاڳي، ڳالهائين ته ائين ٿي ڄڻ صوبيدار سوتلي جي ڀيڻ هجين. ڀيڻ هوندس تنهنجي. گاريون نه ڏي مئا. جهيڙو ڪرڻو ٿي ته هٿ سان ڪر مئا. ڀيڻ گار آهي ڇا؟ اها گار ناهي، لڳي شرط. ڀيڻ چئي ته ٺيڪ آهي، پر مان توکي هڪ رپيو به نه ڏيندس. مون کي هڪ رپيو نه، لک رپيو گهرجي. جيڪڏهن شرط نه رکندس ته کٽندس ڪٿان؟ مئا، مون زال ذات وٽ لک رپيو ڪٿان آيو؟ پري چري ٻري، پئسا ته مون کي هر حال ۾ هر قيمت ۾ کپن، ڇو ته شرط پئسي سان لڳندي آهي. بنا پئسن جي ڪو ڀر ۾ به ويهڻ نٿو ڏي. هاڻي اسان کي هڪ چوري ڪرڻي پوندي. ها! چوري؟ ڪهڙي چوري؟ ڪنهن جي چوري؟ ڀلي بک ڀرم ۾ شل نه وڃين شان. اسان بکيا ڏينهن گذاري وينداسين، پر چوري ڪونه ڪنداسين. ٻڌي ڇڏ. چوري نه ڪندينء ته ڪروڙن جو ڪڪڙ ڏتل مون کان واپس وٺي ويندو ۽ اها بيعزتي مان برداشت ڪونه ڪندس. تڪڙو دم ڌڻيء حوالي ڪري ڇڏيندس. رک شرط، ڇو ته اسان غيرتي مڙس آهيون. پوء تون رن زال ٿي ويندينء. پوء ڀلي وتجانء لولا کائيندي. رک شرط. نه نه، ايڏي تڪڙ نه ڪر مرڻ جي. ٻڌاء ڪنهن جي چوري ڪرڻي آهي؟ سيٺياڻي جي گهر ۾ جيڪي 12 لک پيا آهن نه، اهي چوري ڪرڻا آهن. نه نه، اها وڏي چوري آهي، مان ڪونه ڪندس. اسان ٻئي ڪنداسين. مون ڪالو چور کي گهرايو هو، پر نڀاڳو گرفتار ٿي ويو. ٺيڪ آ منهنجا ڪنڌار مڙس، تنهنجي خوشيء جي خاطر مان اهو نيڪ ڪم ڪيان ٿي. رک شرط، لڳي شرط. ها ته ڪڏهن پاڪستاني ڪو چنڊ تي چڙهيو آ نه ڪو چڙهي ئي سگهندو. چنڊ تي انگريز چڙهندا آهن. تون وڃي هير سان پيار ڪر ۽ ان جي خدمت به ڪر. صاحب اهو انگريز به صحيح ماڻهو ناهي. انگريز صحيح ماڻهو آهن تون مثال غلط ڏنو آ. هاڻي وڃي تون هير کي داڻو چڳاء ۽ کاري هيٺون پوريس. مان هاڻي هلان ٿو ٻنيء تي. ٺيڪ آ صاحب ٺيڪ آ توهان ڀلي هليو. هيڏانهن هلو نه. صاحب کي دڳ ئي هٿ نه ٿو اچي. هاڻي هير کي مان داڻو به چڳايان ۽ پوء چلڪڻيء جي لاء به باداميون ٿوريون رکان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.